سورہ تکویر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات کناں چہ اللہ ءِ ناما کہ باز مہروان و مزن رحم کنوکے۔ إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت. وہدے کہ روچ پیچگ بیت و وہدے کہ استال سدان و کپان بنت و وہدے کہ کوہ روان کنگ بنت۔ وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت. و وہدے کہ دہمائی پانٹ ویل بنت، و وہدے کہ جنگلی جناور مچ کنگ بنت، و وہدے کہ دریا لاڑ دئیگ بنت۔ وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. و وہدے کہ روحاناں گوں جاناں یکجا کنگ بیت، و وہدے کہ زندگ بار داتگیں جنکاں چہ جست کنگ بیت کہ آ کجام گناہا کشگ بوتگ انت۔ وإذا الصحف نشرت وإذا السماء كشطت. و وہدے کہ کرد نامگ پچ کنگ بنت، و وہدے کہ آسمان ءِ پوست لگوشگ بیت۔ وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت. و وہدے کہ دوزہ دمینگ بیت، و وہدے کہ جنت نزیک آرگ بیت، آ وہدا ہمک مردم زانت کہ آئیا چے زرتگ و اتکگ۔ فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس. بس منا سوگند انت واتر کنوک و چیر بئوکیں استالانی، و شپ ءِ وہدے کہ آ جنزگا لگیت، و سہب ءِ وہدے کہ آ ساہ کشیت۔ إنه لقول رسول كريم. بے شک اے یک عزت والائیں قاصدے ءِ گوشتگیں گپ انت۔ ذي قوة عند ذي العرش مكين. کہ آ زوراکے عرش والا ءِ کرا درجہے برز انت۔ مطاع ثم أمين. گپے زورگ بیت، پدا امانت دارے۔ وما صاحبكم بمجنون. و شمئے دوست مجنوے نہ انت۔ ولقد رآه بالأفق المبين. و آئیا ہمے پرشتہ ءَ را ساپیں آزمان لمبا دیستگ۔ وما هو على الغيب بضنين. و آ گیبی گپانی بابتا بہیلے نہ انت۔ وما هو بقول شيطان رجيم فأين تذهبون. و اے شیطان مردود ءِ گوشتگیں دانک نہ انت، گڑا شما کجا روگا ات؟ إن هو إلا ذكر للعالمين. اے یک نصیحتے تیوگیں جہان ءِ واسطہ۔ لمن شاء منكم أن يستقيم. شمئے تہا ہر ہما مردم ءِ واسطہ کہ تچکیں راہ ءَ روگ لوٹیت۔ وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. و شمئے لوٹگا چہ ہچ نہ بیت، تا وہدے کہ اللہ سجیں جہانانی رب مہ لوٹیت۔